الله يسعد قلبكم. ومثل ما تشوفوا معاي 18/12/2025 الدوري السوري، المتعة والإثارة ترجع، وراح نشوف الجولة الأولى من الدوري السوري. الساعة 7 الشعلة راح يواجه جبلة، وباقي المباريات الساعة 8 الطليعة راح يواجه الفتوة. المباراة الأهم اللي راح تكون بين الكرامة والوحدة. الشرطة السوري راح يواجه نادي حطين، تشرين راح يواجه نادي الجيش السوري، أمية راح يلاعب الحرية، وراح نشوف أهلي حلب إذا راح يستمر بالدفاع عن لقبه راح يواجه خان شيخون، ودمشق الأهلي راح يواجه نادي حمص الفداء. اكتبوا لي توقعاتكم، لأنه أنا مثل ما تعرفوا مغترب وما أعرف أغلب اللعيبة عزماني راحوا كلهم ختيروا وتقاعدوا، فاللي موجود بسوريا يكتب لنا توقعاته ونشوف المتعة والإثارة، وتابع القناة لحتى نشوف فيديوهات أحلى وأمتع من هيك، ودمتم سالمين.